بھئی سینی ملک سجیں بھئی برتا آپا۔ ما اتکاں تگران آباد ءَ پریات تا ٹریکٹر پہ زرتا آرتا۔ 5000 ما گوشتا ترا دیاں، بس نیم گھنٹہ نوں استا کار کن، انگا ٹریکٹر ءَ بھئی منی کار نہ کتا۔ ایش تو برو۔ اے وجہ بالاچاں ہیں، تعلقان ہیں۔ انچو ہوریں، بے انتہا ہوریں۔ ما اتکگیں کہ لوگے مبا، ما سوبگی مردمی ٹریکٹر ءَ پانگیں۔ بلے ٹریکٹر سجیں کار کتاں تو 4 بج لگ گئے۔ انچو ما آؤ نزدیک ءَ مئے لوگے گا کہ ما لوگے اڈ کنیں نو آپی مبا، ٹریکٹر پنچر بو۔ حتماً لوگا روگی۔ قصہ دیما چی بی شما بچارتے۔ اور شما پیسرا صحیح بے کہ شما ولاگ ءَ رندا چارے نا، بارے چی کہانی بی۔ سک ہوریں، بے انتہا ہوریں۔ شہیدیں لوگ وشیں۔ شہید بو، ہمشہ شہید بی۔ شیپ نزدیک کانی۔ بچت۔ و شیپ پدا ٹیٹ موتنی۔ شیپ بلا خطرناکیں اور بھئی کجام موسم، کجام موسم، آخری موسم۔ بھئی آپ رسے، اللہ و خیری بیاری۔ آپ تی زور جتا، مارا ٹریکٹر نہ رسے۔ ارے آپ چون، اے گونڈو، گونڈو دور آئے۔ اے جگہ زی پرتگی نوں مرچی پیداکی چو سیاہ مارے گا۔ مرچی چو سیاہ مارے گا پیداکی۔ اچھا، یہ جاگہ بستی نا، آپ ہچ وڑا نیتکگے۔ ہمیشہ جائے۔ اللہ تے وتی شان مالک۔ آؤ سالم، سالم، نیلے سر بندی۔ اے بھائی، آپ اتکا۔ اے لوگ آڑے نے نو ہرچی اللہ ہیں۔ چی اللہ کا اے؟ ایشاں بیل سالی۔ او چو۔ شا بیل اینگو شتے پر بھی شتے۔ شماش وش۔ قیصر آسکانی وجہ ڈگاری بو۔ برین چونکاں۔ اے ماشین میں خطرہ گھنٹیاں ہیں۔ ماشین بھائی۔ اللہ حکم، یلا آپ ترتا اللہ پر زورا۔ بھائی خطرہ گھنٹی چالو ہیں۔ خطرہ گھنٹی چالو ہیں بھائی۔ آنے۔ کامے لوگ گونا۔ ہاں؟ پر کنانی، ہاں؟ خطرہ گھنٹی ٹھیک روگا ہے، گھنٹی چالو ہیں۔ تو اے نیمگا مارے سے بازیں انتہا۔ زی گوشی انگا گیشتر بوتا۔ ہاں، آخرکار شہید بچے، اے آپا بچتا۔ چطور بھی۔ چرا میں دیم سیاہ کو بلے ما وقت کتک چین کوششن زامران کتک چین۔ آؤ۔ کتک چین ءَ بچارینتا۔